تون ڪنهن ڪنهن کي خاموش ڪندين، تون ڪنهن ڪنهن کي خاموش ڪندين، اعلان هزارين مان نه رڳو، اعلان هزارين مان. يار ڏاڍو سيء آ. اڪيلو اڪيلو چانهه ٿو پي. هي ته پئي آ چانهه وٺ پي وٺ کڻ. يار جيڪر ڪافي ملي وڃي ها. ڪافي کپي هاڻي. ڪافي به پڪڙ ساشي هل. ساشي. ڇا هن ۾ کلڻ جي ڪهڙي ڳالهه آ. هن ساشي کي ڏسي کلي رهيو آهيان ڇو ته ڪافي هميشه امير ماڻهو پيئندا آهن ۽ هن ساشي کي ڏسي اهو فيل ٿو ٿئي ته اسان جهڙا غريب ماڻهو پي سگهن ٿا ساشي. يار مٿو خراب نه ڪر. هونئن تو ۽ بابا مٿو خراب ڪيو آ منهنجو. يار روز روز ڪالز ٿو ڪري ۽ گهر اچڻ جي ضد ٿو ڪري واپس ۽ مان ته ايڏا وڏا وڏا ڪوڙ ڳالهايا آهن. هتي ويهي ڪري انٽرويوز ٿو ڏيان. بابا صاف صاف چئي ڇڏيو آ اڳلي مهيني ڪو نه ئي پنهنجو هي فليٽ جو ڪرايو ڏيندو نه ئي خرچو پاڻي. يار اهو ته ڪم خراب ٿي ويو. توکي ته يار خبر آ ڪراچي ۾ پاڻي پئسن سان ملندو آهي. تون ڪنهن کان اڌار وٺ. بيوقوف مون کي ڪير ڏيندو ڀلا اڌار. مان ته پاڻ ئي دوستن کان گهري گهري ٿڪجي پيو آهيان. ابتو مون کي ڏسي رستو ئي ٿا بدلي وٺن. بس هڪ دعا ڪريان آنٽي نرگس سيٽ ٿي وڃي. توکي خبر هونئي بيڪ گرائونڊ جو لک پتي اٿئي لک پتي. شرم ڪر يار شرم ڪر هو اسان جي سٺي دوست آهي ۽ هن تي تون غلط نظر رکي رهيو آهين. او او پليز تون پنهنجي هيء انساني دوستي نه پنهنجي ڦاٽل کيسي ۾ رک. دوست آهي. مون کي لڳو شايد تون هن سان محبت ڪندو آهين. او جسٽ شٽ اپ يار جسٽ شٽ اپ ڪلرفل بواء يار سمجهندو ڇو ناهي. زندگي پنهنجي هن خيال سان نه مال سان هلندي آهي مال سان. هي تنهنجي دوستي، خيال، اصول سڀ خاڪ ٿي ويندئي اگر تنهنجي جيب ۾ هڪ پئسو به نه هوندو هڪ پئسو. بس ڪر پئسي جا پوڄاري فراز، مون کان نه ٿي ناراض. چلها مٽي دا او بلا مٽي دا چلها مٽي دا بلا مٽي دا چلها مٽي دا او بلا مٽي دا چلها مٽي دا بلا مٽي دا مٽي دا بڻيا ها هو مٽي دا بڻيا ها مٽي دا بڻيا سنسار مٽي دا بڻيا. ٿوري دير گهر واري سان ته ڳالهايان. پوء ٿا ٽي وي ڏسو. هلو ها ڪيئن آهين؟ ٺيڪ آ؟ ٻيو ڏي حال احوال شاڪر ڪي آ؟ ٺيڪ آ نه؟ 5000 موڪليا ٿي مانء ٻڌئي نه؟ ان مان تون 1500 رپيا تون پاڻ وٽ به رکجانء. نه نه ٻارن کي نه ڏجانء هروڀرو ڪنيون ٻنيون شيون کائيندا پيٽ خراب ٿي ويندن. ها. ڀلا ڏي حال احوال، شاڪر ڀر ۾ بيٺو اٿئي ڇا؟ پري آ؟ چڱو سڏ ڪريس مان ڀلا ڳالهايانس، سڏ ڪريس، سڏ ڪريس مان ڳالهايانس. ها مان هولڊ ٿو ڪيان. ها هلو پٽ، هلو منهنجو سونو بابلو منهنجو سونو ڪاٿي آ منهنجو بابلا؟ مان مان اڳئين هفتي اچي ويندم. ها ها منهنجا بابلو نه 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 بلڪل ها تنهنجي طبيعت ٺيڪ آ نه؟ نه نه پٽ ها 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 ٻڌ مان تنهنجي لاء کوپري جي مٺائي وٺي ايندم، مائو وٺي ايندم. ڀلا ڏي حال احوال حاجي بابا سان مسجد ويندو آن؟ ها ها بلڪل بلڪل اڳئين هفتي مان اچي ويندم منهنجا بابا ها ها چڱو ڀلا ائين ڪر هاڻي ماء کي فون ڏي. ڪاڏي وئي؟ ٻاهر وئي هلي. وئي هوندي ڪٿي پاڙي ۾ منهنجون گلائون ڪرڻ. ها ٺيڪ آ ٺيڪ آ پوء مان ڳالهائيندم. چڱو. سدائين برڪي مٿي ۾. زال ته وئي هلي هاڻي گهمڻ، پاڻ به هاڻي ٿورو آرام ٿا ڪيون. تماچي، ابا پاڻي واڻي ڀري رکجان، اسان ٿورو آرام ڪري وٺون. ڪو آ رحمان جي پاسي، ڪو آ ڀڳوان جي پاسي، ڪو آ. مهمان جي پاسي گوا ڀڳوان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. هلو صفيه ڪيئن آهين؟ مان به ٺيڪ آهيان. چئو ڪهڙي؟ ڇا؟ فون رک مان توسان بعد ۾ ڳالهايان ٿو. توهان مون کي اٿاريو ڇو نه؟ توهان کي خبر هئي ته مون کي اسٽيشن وڃڻو آ. يا الله هو آيو هوندو اتي. منهنجو سامان مون وٽ آ. اسان کي خبر ئي نه پئي. اسان پاڻ ايترا ٿڪل هياسين. ڪڏهن ننڊ اچي وئي اسان کي ڪهڙي خبر. ننڊ اچي وئي؟ ڪهڙا فضول ماڻهو آهيو توهان. مون کي هتي اچڻ ئي نه کپي ها. عجيب آهي يار. نيڪي جو ته زمانو ئي ڪونهي. هڪ ته اسان تنهنجي مدد ڪئي ابتو وري اسان کي ٻڌائي رهي آهي. ستارا تون ٻاهر هل. وڃ وڃ تون ٻاهر وڃ. منهنجي ڳالهه ٻڌ. ڏس تون بلڪل به پريشان نه ٿي. آرام سان ويهه. تون مون کي ٻڌاء توکي ڪاڏي وڃڻو آهي. تون مون کي ايڊريس ڏي مان پاڻ اتي توکي ڇڏي ايندس. يا ته هتي ڪو تنهنجو مائٽ وائٽ آهي؟ مائٽ؟ تون سوچ، تون آرام سان سوچ، مان پاڻ توکي اتي ڇڏي ايندس، ٺيڪ آ؟ بلڪل به پريشان نه ٿي ايڏي، ٺيڪ آ؟ بلڪل آرام سان ويهه تون. رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي منهنجو سجدو انهيء کي آ منهنجو سجدو انهيء کي آ منهنجو سجدو انهيء کي آ جيڪو انسان جي پاسي ڪو آ. ڇا چيو توکي مون؟ هاڻي يقين آهي نه ته هي ڇوڪري گهران ڀڳل آهي. هو ڇوڪرو هن کي رستي ۾ مليو هو ۽ هن کي پٽائي رهيو هو، جيڪو بار بار پڇي رهيو هو ته ڇا کائيندينء؟ چاٽ کائيندينء؟ هه چاٽ کائيندينء؟ ڏٺئي يقين اچي ويو نه هاڻي. ويچاري جي ڊرين نڪري وئي. هاڻي بس ڪندينء؟ جيڏي مهل ڏس شروع ٿي ويندي آهين چڙي ڪٿان جي. هل هاڻي هل. تون ڪنهن ڪنهن کي خاموش ڪندين تون ڪنهن ڪنهن کي خاموش ڪندين اعلان هزارين مان نه رڳو اعلان هزارين مان نه رڳو.